مستيات بيتنا سلام كما تنحكم كبرات تخطاتلت مستيات بيتنا لومي 17 ميازي 2026 تم قاشا عديم طبيعي زلخو يرجع لهم فساها مسايزلا يرجع لهم فساها مجمريا ارمي اخبركي كموترنا مستيات بيتنا سلازمت اخي بشمعين بشم مسارحتين بشم تعذاب الحزب كمسكنا كيفتو لانكنا بزح تقاطيرنا قنينا كنداول كنينا معلتات كنفلق قنينا قلنا خلطينا ببنانا كتعملنا اي كالن نسقي نايب على خمجشان يركي انا ونايب علي قال سرحت نيرو منمو لو مجن كم قطرانا ولا ندون جنبر ترخيبنا لنا نزي على لزخنا كايدون نخلطينا تعملنا له نسقي مجشا اخي نيركي انا كدول الكخلخو اتي مجشا خون يرحو كم زنبره نجر كنا نيركمو نابي كتجش خمزه لخي اي جلس كلي نيرك سلازي كمين يرو مجشا نابي خير كنيركي من البعد تنات مجشا نسرح سلازنبره مس حجنا العلو ارستي كراخبي خيري لسلا حسبكو مجشا اخي نابي نيرو على مؤخذ ينيرو يعني اللي زاكي سلاز عدم كاني كورك هذا اللي تعزبتها تخطاتلت نايز مدبكا سلام كبيل دل مجمرة هو عندها كواللت دحر أوار حنا سليقاتنا زلا زحلف الجزية خمسة زمن كيوم ناب نيروبي جيشانيرا بزح جزيون كابزن على لولو استوصائي كونن مخنياتنا يمجشاي كأو بزح أيكونن سلازي أب نيروبي زحلف الجزية أب موداتا لكاتت مالتي أب نيروبي سي أفريكان ميديا فيستيفال بهال تخايدو نيرو بالنسبة لبروغرامي أو الريزوليوشن ملوزع بالنسبة لمدبي نيرو أبو جن بزحت مدبات تداليوم سلازنبارو سي بي جين بين انترناشنال بمتحبار أفلوت أو ناي بين إفرا مالتي زتخايد مدب نيرو سلازي من البعض سألون شيء نقبر نخونينا إلى يحسب سلازي بدعوة زيهم عبيت ما أصل تزلون مال بعالم درجاون بزي حقي زتجاوي ناي بريس سوات بزعبهم مدبات قريبو نيرو سلازي أبت مدبي مستافي خيدا نيرة نيروبي خيدا نيرة لعلى أسمرا غير حليفة وقت طبعا عادي أنا خانتا كراي نتانيحو كاب جرمن نيروبي اختكار خلقه نيروبي تحتي إرترا زلا سلازي ني إرتراس برقتكي على لغي 10 مترو بالعلي أحليف كلغي أب 10 مترو خمكي بالعلي أرتراح تحلف خلقي أوشتخي انت تسمعكي كان زاديو تراوما ديالكي زخر دي فاتيرلكي نافقات ديو نبعات ديو مجم زخونه قله فولي سمعت كم فترلكي رقصني يعني مخنياتو بزح غزي بتبوتا خمارلس كلخو بقى بلك بيرترا سنتي اصل تحلفتا نفاريت بزح سب على ميديا زي قرب سب تمساسالي سمعتات فترلي حجي انتانات كي سمعت كمينيا وكل نجرناتنا زي نور سلازقنا نديو نايكال هاجر زيجا بدعلي هاجرو بدعلي عدو محدافو أب سميات عدو خمدليتو أب مريت عدو خمدليتو سلازقنا كل نجر يكونوا نعنا جين كل نجر خدمت هتجبرو نجر كأنزاوي عجن إحنا أب ترانزيت أو عدنا خمزي هلونا دلينا أنا أخنجيش كم زي زتوهل لنا فوق توهل حساب نفقات ناي عدي ناي سدرا بيت ناي كل ناي تياب عد خلنا زنبرنا نجرات سلازلنا بوقت حلف كلها كمزي أبسترين كأتي نفاريت كوفي الكاسي بيناي كتما كاو هندي مترو كاو هندي كيلومتر رحيق كتطويخات حلف لها بز بقالة بز يخصد بزي أديس أبغى هذا سلزو وصدق شعبة معك الأسمر راح تحلف كلها بس على سيدا قاعد أريد كان حلف لها سالس معك
أنا كمزي أنا كقلت أزخ الدخول نرقص كم ذاك حويجن كم زحنا كان جرسي الله زحنا كان جر كم زي نات كم جن كم زي كتبط أو زي كأبدي تخجور زي المجرات نايتش إحنا سميتها كانت أخذ بس للزخانة نايت كل أبسدت نحل فوزلنا ጉዳያት ነገራት ይሆናው ተደማሚሮም ዝመጹ ብርንተስ ከማን ከምስ አይነት ስምዒት ይዘለን ክትብሎስ አይትኽእል ምዃኑ ድምር ሓደ ዘይተገልጸ ስምዒት ዞኦም ኮይኑ ይስማዓኒ ማለት ድምር ናይቲ ኣብ ስደት ዘለና ሽግራት ድምር ናይቲ ብዛዕባ ዓድና ዘለና ሻኦሎ ማዕስኮን ንምለስ ንኸውን ማዕስኮን ንረግፃ ንኸውን ደጊብና ገለ ዝብሉ ነገራት ተኣኻኺቡ تفتر سمعي سلازو خانا برقص كمسي سمعني نيرو قالا إلكا بقالات كتقلتوس خبد مثلا رديو ناي بزح سب سمعيتيو قالي سب ينبعيو قالي سب كا زفرح له إذا أنا فاريت هندبت أنت تبلاش هم أسمر إنا نعلم أنت نبهال سنتاي من قبرنا يلون أبشغلو تأتو ناي سأنني بزخانا قن التسمعيتات ناي بزح سب تمساسالي وزخون مو نابتي كأني أرسلنا كنملس قداي أسرات مأسرتن أبي إرترا أزرا رابي كوينو وريحو نيرو مخنياتو أبستفل عليه وانات ننوح عمدات استأسرو بزي كسن بزي فردن استأسرو إرتراوين كفتحو كنرئي قنينا نيرنا ويوريحنا نيرنا بزخ بزحات إرتراوين استفل عليه ترقم كهبو تعذيبه قال يوم تسفى زحزله انتايد أحسيبو خويني زمن قستي قرد اللو تردا كهلو خوينيو قرد ما قال عبيت حقرات دو عبد علي أخوينا متغط فتيراملو قال ما تمني وادو خوينو نابلبو دخم اللاز خوينو زبلو علو قال زقرامو لو قال مالسي زخونه كتحط له تخيل نجار سلزي كونه سلمتي تأثيرهم سلمتي تفتحهم اللي كتحط له تخيل نجار سلزي كونه سلمنتاي كم خمس جبرت منجستسي أجرامي كوينو وريحني رمو سلمتي أنا نجرم زلنا سبعة بمسهرة من بمفتحه من أبيرتا مالت كل سبنا ناتو مخنيات كل بيخ اللي خوني ناتي كأريتون تايف وهم تستقص كيو كابو تحزنا يوم تقصران عنداتن كوالا لسبب زحلي وزرلو زي أبوداتا نايز حلف عمل أب تحساس ناي ما يسوى زقدهم أسرات بجلة واتيوم نيرم 10 عمتات استأسوا سبات مستنا يرفرقنا تتأساسر مستبا سلطان نايتي بسرعة زلو بارتيز تأساسروا يا قلقلتو نيرون زبهالو مسخهم تأساسر كنسو قلدات سوهون سبات أبيت معسرتي نيرون أبالات بوليس إبرايون عاجب زحلف أوارح مالتي أموداتنا زحلفنا يا عامت كداشحن مثلا حموشتن واتيام أبي دستاني بزيادة نسدرا بيتهم مالتي زيادة نتهم كندو عامت استيجانو قولعو زي تولدو هصانات أبكبد اليوم قلفهم يمكيدهم شعو صوب تابقزهم كفيلهم جاني حموم مالتي هصانات سقدفوهم قال يوم كأوش لحاقة رايت سانحوهم من قال يوم ناقشتو من أي مبعثاتهم هارو زقدفوهم تمرعهم حدار كيروم كوليجات كاب هاقر وطيو مبتس نقراتي يجانيحوهم تقدوهم حسا شمان تعامت نحاد شو حساب عد مثلا زخانة اللي لا يكونن كم هاقر كنريو خلنا النتيجة لنا يو ناي تبذي ناي تحسب 7 مسلاتي زرقنا كم سدرا بيتات كنريو خلنا قل نتن سدرا بيت ولا قعد زدهم انتهانا أتي تسويتان تعران نجلقنا بقوم مززامو نتن سدرا بيتات زحقوسي ولو إن أوارح انتخذت دقينا كحقوسكم كنوا بلومنا أبلا سدرا بيتات زقباي جينا حقوسهم زودو أي مثلا كم زودو أم مأمان كم سأخو أم مأمان در مسرح زلو خوني سمعني نوح جزيس لزوصد نتموس أكاون تتأمنوا مالتي سلازي بز بقو مخنيات بزو حسابنا ناتو بإيتو
إيبو تسرعت تقي اللو زبلالو نايت حنا تساقمات سلزلوم يموت يوم زبلو نيرو بزح مخنياتات أبقزي نيرو أنا كساب زفلطو بناي حكمنا بناي عنا مخنياتات يكون موت يوم مالت برقص أوز نبرو عمتات بالحمام تساقي يوم نيرو بزحات كابقوم سنكلنا زلوهم حضور حمامات زلوهم سنكلنا نقدر مالتي إيه حضور حمامات زلوهم سيريس ዝኾነ ፀገማት ዝበለ ፀገማት ናይ ጥዕና ዘለዎም ድሓር እውን 18 ዕድሚኦም ዕድመ ምስ ተወስኹ እውን ብዕድመ እውን ንእሽቱ ዘይኮኑ ማለት እዩ ናብ ሽምግልና ገፆም ዝኸዱ ብምክንያት ጥዕና ዘይኮነ ወፂኦም ማለት እዩ እዚ ንሓይ ሕጂ ማለት እንታይ ምክንያት ስርዓት ማለት ንቡር ኣጥፊና እንዲና ዘለና ካብ እንታይ ገይሮም تأثيرهم እንታይ ኮይኖም ተፈቲሖም በፂሕና ማለት ወይ ካብ እንታይ ስለምን እንታይ ተፃውዮም ከመይ ወፂኦም ናብ ምባል በፂሕና ሕጂ ነቲ ዝንብሩ ኩነታትና ሲ ንሕና ወላ በተሓሳስባስ ንስዕቦ ከም ዘለና እዩ ዘርኢ ማለት ስለምንታይ እዮም ተፃውዮም ስለምንታይ እዮም ክንድኡ ዝኣክል ኣደራዕ ወሪድዎም ኩሉ ግዜ ሕቶና ክኸውን ዘሎ ብጀካተን ስድራ ቤታት ማለት ተን ስድራ ቤታት ይደንጊ يحضر يوعالي قني يخرم موصع نايتي متأخر نايتن سدرا بيتات قداماي نغرانين نحن خم حبرتسب كم هاجرن ግን ستيل حدنس እንታይ ዳሓሺ ብስራት ፈኒዎም ገለስ كنا بنا احمد صوم يقبون حسب ما حسب ساعات كم زي لا سرد እንታይ حسب ما حسباي مثلني كم ز ابتنا كفات ጎደና ጥራሕ ይኹን ጉዕዞ ተኸይዱ ዘሎ ማለት ሲ مش يقولون بس زحسب أكل كم زلنا يزسمع مو أنا بزعبة وصدق ضرب ونبلح شو هاتنبليتين بالليل وكنت أحسبني بسرعة وجهك خفاء نجار بالتي تعطتي صرح انت قينام كابس تصرح له زقبه جزء طعم حليفي أمن أروح أخبط بساطة صرح له كوي تسمعه زقبا جزء مالسي حجيناتو حنتي كل الحنتي بيت ما صرتي فتيرو احترات بهال بقى توشتي ستوكوس يتوكوس يدمت بزح كم زن أبنت أب إثيوبيا زرعيو ناي داما ناي كارتا زمثل صوتاتات كارئي خئلي خوني جن مسي عالم لخاو تعطات كلا قل بزح نقوم تسمعيتات اللو يلون كحسب يخبدني كم ناي سب خبس لزي كونت ناي سبع خبس لزي كون نوبي جلز بحال نقرات وي ناي زمشلو نايتي حبرتسب ባህልታቱን ስለዚህ ስለዚህ عبي ስለዚህ نوري أيفلت صافي أيفلت كمزي متخخاب ناي شفاتو ناي عوالو ناي قلملا ناي إدوات تخاف عين السلة زخونة مالتي إجوهم وحاسوا أكل ناي انتاي جن أبكم بزح جزي انتاي يسمعني أبو جروب ولا دحريون كبرى فلوت كارتونيست كارتون حدا خاتم فلوت كارتونيست ناي أسراون وتشيون الشعون كومتاس مساسل ነገር ተገይሩ እንታይ أنا أنزي ككافلو زدلي ማለት እነዚህ ሰምዑና ዘለው ሰባት ሓደ ግዜ ቡልቂ ምእሳር ረብሓ ክህልዎ ይኽእል እዩ ብጉጅለ ምእሳር ከዓ ክሳራ ክህልዎ ይኽእል ረብሓ ክህልዎ ይኽእል ቡልቂ ምእሳሩን ረብሓ ክህልዎ ይኽእል سارون ጸገሙን ከምሳልካ ይኽእል ንኣብነት ትርሳዕ ማለት እዩ ሕጂ ቡልቆም ንኣብነት ኣብ ማይ ስርዋስ ቡልቅ ዝተኣስሩ ሰባት ንመርመራ ዘይፅውዑ ገለ ትፈልጥ ማለት እዩ ወይ ከዓ ተዘኪሮም ኢሎም ንኸውፅዎም ብዙሕ ሰብ ከይፈለጠ ገለ መለ ከዓ ተኽእሎታት የሉ እንድሕር ብግሩፕ ኮይንካ ግን ናይ ሚድያ ካቨሬጅ ህልወካ ናይ ገለ መለ ንሱታት እውን ተራ ኣለዎ ማለት እዩ ካልእ ኣብ መንጎቶም እሱራት ከዓ ሕጂ ብዙሓት ጉዳያት ንኣብነት እዞም ናይ ፖሊስ ዝበልናዮም ናይ ነገራት ናይ ሓደ ሃገር ኣጋጢሙ ዝነበረ ብ2007 ኣጋጢሙ ናይ ዝነበረ ፍሽፍሽ ድዩ ናብ ሕንፍሽፍሽ ዝኣንፈተ ምንቅስቓስ ድዩ
ናይ ዓበይቲ ወተሃደራውያን ሰበስልጣንን ፍሉጣት ዓበይቲ ነጋዶን ዝምድናታትን ግሪጣዋትን ገለ ዘለዎ ዝተሓማመሰ ነገራት ናቱ ናይ ዘጋጠመ ነገር ሳዕቤን እዩ ናይዞም ሰባት እዚኦም ማእሰርቲ ማለት እዩ ሕጂ እሳቶም ብምእሳሮም እቲ ነገር እቲ ስርዓት ስጉምቲ ከም ዝወሰደት ሕብረተሰብ ክፈልጥ ተደልዩ ነይሩ ኣነ ከም ዝኣምኖን ኣነ ከም ዝፈልጦን ግን እቶም ቀንዲ ሰባት ከማን ኣይተኣስሩ ማለት እቶም ቀንዲ ወይ ኣዘዝቲ ድዮም ዝነበሩ ወጠንቲ ድዮም ዝነበሩ ተታፋነንቲ ድዮም ዝነበሩ ሰባት ንሳቶም ኣብ ቀይዲ ኣይኣትዉ ካብ ኮኔሬል ንታሕቲኦም እቲ ጉዳይ እቶም ኣንሰስቲ ኮኑ ተታፋነንቲ ኮኑ ተቃናቀንቲ ኮኑ ተዛምቲ ይኮኑ ዝነበሩ ለወይት ሰበስልጣንን ሃብታማትን እዮም እቲኦም ሃብታማት ሞይቶም ወይ ተቀቲሎም እቲኦም ጀነራል ተተንከፉን እኳ ደኣ ተወሲዎ ካብ ኮሎኔል ንታሕቲ ዝነበሩ ተዓሲሩ እቲ ህዝቢ እቲ ነገር ዝግብኦም ሰባት ከም ዝተኣስሩ እሞ እቲ መንግስቲ ሒዝዎ ከም ዘሎ ነቲ ከይሲ ሲሪየስሊ ሒዝዎ ከም ዘሎ ከም ስሙዖ ነቲ ህዝቢ ንምግባር ንደይኮም እዞም ሰባት እዚኣቶም ሽዑ እቲ ነገር ክሳብ ዝርሳዕ ወይ ሓላፍነት ዝወስድ ሰብ ይሰኣን ማለት እዩ ነቲ ጉዳይ ክትእሰር ከለካ ዝህልወካ ክስም ብዙሕ ግዜ ክትወፅእ ከለካ ዝህሉ በቃ ክልተ ጫፍ ናይ ዓለምና እዩ ኣብ ብዙሕ በቃ ጉጅለታት ሕጂ ኣባና ኣብ መስዋሲት ብዙሓት ጉጅለታት ነይረን እዩ ዝነበረን ክሲ ንሳተን ወላ ኣይፈልጦም ውልቀ ሰባት ወላ ኣይፈልጥዎን እዮም በቃ ኣብኡ ምስ ሰምዓ ምስ ኣተካ ስኻስ የሰንብደካ እዩ ባዕልካ ክትወፅእ ከለካ በቃ እንታይ ብላዕ ኣይትቕላዕ እዩ ዝበሃል ታግላ ብላዕ ኣይትቕላዕ ኣብኡ በቃ ውፃእ ይኸውን ማለት እዩ ስለዚ ወላሓደ ኣይኮነን በቃ ስለምስኽሊ ይብልኡ ኪድ ክብልካ ይኽእሉ እዮም ማለት ሓደ ነገር ተወጢኑሎ ተሓሲቡሎ ማለት ኣይኮነን ኣብቲ ማእሰርቲ ከለካ ኣብ ምርመራ ኣባላት ጉጅለካ እንድሕር ብሂወት ሓሊፎም ከኣኒ ነቲ ዝተረፈ ሰብ ይፀልዎ ናይ ዝሞቱ ኣብ ምርመራ ናይ ዝሞቱ ሰባት ከሲ ነቶም ብሂወት ዘለዉ ሰባት ጅሆ ይሕዞም እዩ ብዙሕ ግዜ ሕጂ ኣነ ወላ ናይቲ ናይ ዒራዒሮ ጉዳያት ገለ ክነልዕል ከለና ምስኡ ነገራት እውን ዝተሓሓዝ ዝህልዎ እዩ ኢለ ይሓስብ እየ ስለዚ ኣብ ተማእማስዋ ዝረኣኽቦ ተመክሮም ከምኡ እዮም ኣባላት ጉጅለካ እንድሕር ደኣ ኣብ ምርመራ ቀቲሉ እሞ ነቶም ዝተረፉ ጅሆ ይሕዙካ ምክንያቱ በፂኻ ትዛረብ ይመስሎም ናብቲ ህዝቢ ጥምቱ ኣይትኽእልን ኣይፈልጥ እየን ወይ ኣንሕዮ ኸውን እታ ናይ ባሕቂ ዝገርም ነገር እዩ እቲ ስርዓት ሰባት ስለ ዝፈትሐ ብዘይ ሕግን ብዘይ ፍርድን ኣሲርዎም ፀንሐ ሰባት ስለ ዝፈትሐ ጥራሕ ነፃ እዩ ካብ ገበን ክበሃል ኣይከኣልን ካብ ተሓታትነት ነፃ እዩ ክበሃል ኣይከኣልን ምክንያቱ ኣዝዩ ነዊሕ ዓመታት እዩ 35 ዓመት ኣብ ጭቆናን ኣብ ምግሃዝ ሰብኣዊ መሰላትን ዝነጠፈ ስርዓት ብዘይ ፍርዲ ንዝኣሰሮም ስለ ዝፈትሐ ጥራሕ ነፂሁ ማለት ኣይኮነን እስኪ ናብቶም ማለት ብዙሓት እንዲኦም ተፈቲሖም ገሊኦም ፍሉጣት እዮም ሽሞም ፍሉጥ እዩ ጉኑን እዩ ንፈልጦም ኢና ዓበይቲ ሰባት እዮም እስማቶም ኣብ ሜድያ ይፍለጥ ኣብ ህዝቢ ይፍለጥ ከም በዓል ንኣብነት ዘርኣብሩኽ ዝዓይነቶም ንፈልጦም ኢና ተኣሲሩ ክእሰሩ ከለዉ ሰሚዕና ክፍትሑ ከለዉ ሰሚዕና ማለት እዩ ገለ ግን ኣለዉ ድምፆም ከይተሰምዐ ዝእሰሩ ድምፆም ከይተሰምዐ ከዓ ዝፍትሑ ማንም ሰብ ከዓ ብዛዕባኦም ዘይፈልጥ ብዛዕባኦም ከዓ ዘይዝረብ ማለት እዩ ሕጂ እስኪ ንገለ ካብቶም ኣብ ዝቐረባ እዋን ዝተፈትሑ ንነዊሕ ዓመታት ተኣሲሮም ዝተፈትሑ ንዕኦም ምናልባት እስኺ ብውልቅኺ ብዛዕባ ጉዳያቶም ትፈልጥዮ ነገራት እንድሕር ኣሎ መታን ክበርህ ብሜጀር ሓብተፅዮን ሃብተኣብ ክንጅምር ድሕሪ ክንደይ ዓመት እዩ ተፈቲሑ እንታይ ገባሪ እዩ መን እዩ ሜጀር ሓብተፅዮን ሃብተኣብ ሜጀር ከምቲ ዝበልካዮ ነታ ዝበልካዮ ኣነ ከራጉዳ ደስ ይብለኒ ምክንያቱ ንሕና ኣብዚ ነቶም ፍሉጣት ሰባት ኣብ ስሙያት ሰባት ንኣብነት ጋዜጠኛታትን ፀሓፍትን ወይ ዲፊስቲን ወይ ንሃይማኖት እሱራት
كم زين إحنا دورنا راديو بانا ناي بوليس ناي بلز بحال ببجلن كل تعطون عمون قاسم يا سبات كنبروم كلهم كل زنساتهم مالت أرما ناي متساتنا نفتحي بزعبا أسرات كنزارب كلنا عمون قوغن بفلا ببول أنتو يتعسكل كببولكي تأثيرهم ويتجاوهم إذا ما بصرت سنقدر فاز بالكساي سمعني رو قدام هينوك يمثلني هم كا مالسي كم تعملوا عملوا زتقويهم سو إلهم وصيهم كعازيف ولا حدا ነገር كان زي قاطمه مالتي كن بأكل كن زأكل ጊዜ ካብ ህይወቶም ተጨውዩ ተወሲዱ በቃ ሰው ኢሎም ናብ ስድራ ቤቶም ካብ ስድራ ሃንደበት ተሰዊሮም ሃንደበት ሕርገን መታት ከዓ ናብ ስድራ ተመሊሶም በቃ ወላ ሓደ ነገር ከም ዘይጋጠመ ገለ ኮይኑ ዝኸዱ ብዙሓት ሰባት እዮም ዘለዉ እጅነስ ተስፋ ዝፈልጣ ስለ ዝብገስ ንኣብነት ናይ ማይ ስሩዋ እሱር እዚ ዝጠቀስካዮ ሜጀር ሃብተፅን ሃብተ ኣብ بديحر زيهم تحساس زتفتحوا بالعشرة شومان تعامتهم زتفتحوا أولاد بوليس زقنهم أصرنا ما يسروا ينيرو أبز حلا في الجزيز وات حجة يحرقهم زوات مالتي أب عشرة تسعة تعامتوا مالتي عشرة تسعة عشرة شومان حلفنا عشرة تسعة تعامتوا أب ما يسروا زنبرة بفيرو عصير زنبرة سبي مالتي أب شلا قطري سالسان شومنتن ينيرو نو سالسان شوعتن يرى أب قطري شلا سالسان شوعتن نو عمتات أنا وخلوه ون مالتي زنبرة يقول في روستا أسفل زنبرة مرماري ينيرو قدم أب مدبر أب كلا مدبر مرماري ينيرو انتي سلامتن يسعسيرو مالت بزر بزح جزيك كدقاقمو ونزدلي تسرعات كسيسو أب المحبين فردن أقربو زي خاجركا زي بدلكا زي مقطعتها بزعوا زين ولهم سبات نزارب سلازلنا كم زي يجيرو كم زي أجبرن جلسنا عين فعلنينا صاروا أكلون دفيرو بزعوا تجبراتهم بزعوا جبنهم ندحر فتشيمهم كوينهم كزارهم تبعاتن عامن يقولون مالتي قوي ومن يروح يقولوا نسب كمان تشالنج قبل أكلن بتنا عايزلن بقى هاتي بالانس كله كله سلطان سلزلوا عامل سلزلوا كل نجرنا يتهاجر استطاعتن أنتم سلسلة وعبشك أنا زي قاعد أسوي على زلهم بر كفيلو كبدها أكلن حجم جدا هذا كابزي أمي ميجر هابتزين مالتي ميجر هابتزين تقال لايو مرماري أكل أي مدبر بوليس مرماري يديرو جين تقريبا بزح جزء تقيسة يخوني أبتا زي بري قلنيت بالمتحفيون بزعبا تبجل بزح جزء تزاريبا صحيفة نالوكو مس مالس مس مكون قانون أساسيين هتي تحور سرنا خم بحلا وحكمنا هاي مثل الجوافة عين تقال متكام كم زحيشون بزح رقصني يكون بزح جزء مثلا تنرادة عديثات حميمنا زبلو سبات أو خيدهم زقلقلو زنبرو كيدان قرماتين زبهال سب نيرو دي كيدان قرماتين مالس تنقلي مبلو زلنا مالتي عبس مرا عزي فلوت أب كرنا بدبرسينا الممتسارو المخلتشين شو عتنا بزنبرا قزي مؤمنا نافتي دبرسينا زنقدو مؤمنا بمولو دسريحو فرودن ششاين قريبو زنقد زنبر فلوت سبي أوكي سلازي كلتاشحن شوعتن مس حدا يوسف زتباهل قرابيو يبقى اسمالتي مستنحسو بول او قدمتهم تبعيشهم حجزي لك زلخو عبت بيت مأسرت خلخو بتم عبت بيت مأسرت مساي زنبورو بزحاتن عديتاتن أبوتاتن زعلل كم قدايهم غيرهم زرقوا وقل مثلك مع صورتهم يلوم زبلطوا إذا نقرأ كذا أفرد صورة قداي يكون أنا كنت أبيت مع صورت هنا سمكو أنا لا تيز زنقرأ كذا له سموس يوسف مستوى عاسو عدي يوسف ويزور علم كأ فلتي مالت عام زنبرة سبيا إلى ينزل صعزنا ديثات مالتي
لازم مسكينان ودان كيدانن مسبقاسو زي يوسف زبلكا زلو حجاب اوروبا زلو سبي شعوب انت اسيرهم نيرو بناس لستبقاسو بغنزم زلو بخال قدات زلو مسبقاسو كلتيهم تاسيرهم نيرو امزي ايو ميجر هابتس مرمارنا كيدان زنبره ማለት زنبر زلو بزخون فينا عندنا هنا سمع زفق እንድሕር ደኣ ወይ ዓቕሚ ዘለዎ ሕቆ ዘለዎ በዓል ፅሩራ ቤተሰብ ዘለዎ ሰብ እንተሎ ኮይኑ ዝለዓለ ኢድ ስለ ዝህሉ ብዝኾነ መንስኒ ይእሰር እዚያ ናይ ኪዳነ እዩ ዝቕፅል ማእሰርቲ ማለት እዩ ኣብ ኪዳነ ይኣትዉ ነይሮም ዝበሃሉ ሰባት معجزة نسي إزي زرزر نايتهم سبع نسيف سلسلة أصل يوسفن عديون جيرهم ويمزلا تنست معلوتي كم بس الصحيح نزف اللوتس يوسفن عديون ويدور على منهم جي بمدبر كلا بوليس كله كتحرد أصل زي كأله نب سأتا نبزي نمشوا نمسك قداي يسلم مالتي إذا تشحن شوعتن كتشحن شو مونتني يسقون زلوا قدمناتنا ما سرتي أبزق وانا زيو كيدان أمر مراخلو أبي كم زاتو زي فلت مالتي بهوت زي اللو مالتي إذا خوون كله جين تقول داي مسحاب سلز كيزو حيزو وزن برا كيدان إيو تقول ناب كان أنفت سلازة حزة ناب زي ناي مثل خالص حازو مالتي تورار حيني زبحالات تجزية الزنبر لما يصير وانا مأسر كابتناي كلا مدبر بوليس ناب ما يصير واجزو أنفتو سلازة حزة يوسف حبز ما أسرت زي يلن مالتي ناب يصير واسمت أسران يصير وشي مالتي أبز مسح حبيو مرمار نيروس بملؤهم كيدانا ركب زنبورهم ساعات كأسر خلو كيدانا خمسهم زأسر زلو إذ من خاتولو مهجر هابتين مرماري نيرو خنسو يمسو زأسر زلو ماليسونا ما يسوا مالتي أوكي لازم ما يسوا مستا أبدا كيدانا زأتو نيرو ميم مسو زكاراربو نيرو ميم تاكسيستو أو تيستاناي عباي مكينا زنبورو مالت خفيلهم زقلقلو آنستو يعطوا زنبرامين إسيات قلمنا بملؤهم الثلاثة زخون سبعة نما يسوا خسروا خلو كيدانا كا إذ ميجر هابتين كا مسقم يأثر مالت مرمارنا كيدانا نيرس مس كيدانا يأثر مالت يا ما يسوا أبو طريق ثلاثة شو عتنا في شلة خمس بول كانوا ويحمتات جيرو فتشحن عصر تخلطن جوزها ما مثلا أبقوم فتشحن رجع هم طاوي ويميازي ويقوم ستقدم بدك تابزي أقل هو مش مالتي تلقي شو عته شاب من يزرخ له ميجر هابتزي أب جنبات كل تشحن عسرت شو عتن فأقتم شدش تيوتو مالتي أبزا ونزيعة نسو كفر مرلو زتحتة نجارات سلزي آمنوا أي فر من يسلز بلا بينو أترفهم مالتي مثلا خبيه بقولهم حقي مالتي كيدان يلن وحتى مرمارنا كيدان ينيرو مثل كيدان زأتو سب قلا نبران مرمارنا كيدان ينيرو أكل أمين البوليس سلازم نتمسو بحقن عمتات مالتي بحصرت عمتات حتى توزلو فرمالو فأدنيا عين بران يوزو متى أسرتو مالتي وهنا شو عوج أمام ثم تأثرتو شو بشه مسوس تعرفوا قلت الحرق تكلم أكثر شو عطن تخل تندالنا هدي تشان فرانش ديشانال نتز مزدلي وسلا زي فرمالو سلا زي تسامع معلو تشحن عملت بيحرقون خاب بينو مس بزح حماماتو مس إيدو بفيرو تأسيرو سأنيحو مالتي حجة أما بلسة شعات عمل وشيو مالتي بلطي ولا حدث مالت مس كندزس 10 شعات عمل أب حق خيك أربا زجبرو زكاي أمانة فردو خي فلتة تأثير ثاني حواتيو دكا والحدا نجر كم زي قات أنا سئلنا نخيك مالك طبق ما قال إفريم مأكل زبالون على زي مسارح تخمي مسلني راديو بانايو بزعبو طبقارك تفلت تخاني إخي بزعبي حفشاوي تي تأساسرو
ኣፈታትሕኡ ምናልባት እዙን ላዕሊ 10 ዓመት 15 ዓመት ዝተኣሰረ እስሩ እዩ ስለዚ ኤፍሬም ማእከል እንታይ ገይሩ ካበይ ተኣሲሩ እንታይ እዩ ኣቢሱ ኣቢሱን እንታይ ገይሩ ናይ ትሕተተኒ ምክንያት እሱ ይንደሮ anyway ማእከለ ማለት ሓውን ንጉሰ መምህር ንጉሰ ማእከለ ዝበሃል ኣብ ዞባ ማእከል ኣብ ኣስመራ ፍሉጥ ዝነበረ ሰብ እዩ ኣባል ባይቶ ኣባል ሚኒስትሪ ትምህርቲ ክሳብ ኣብ ቤት ጽሕፈት ሚኒስተር ሰርሕ ነይሩ ኣብ ዞባ ማእከል ናይ ገለ ፕሮጀክታት ሓላፊ ኮይኑ ኣብ ኮሚሽን ስፖርት ኣብ ብዙሕ ነገራት ይነጣጠፍ ስለ ዝነበረ ኣብ ኣስመራ ኣብ ዞባ ማእከልን ፍሉጥ ዝነበረ ሰብ እዩ ንጉሰ ማእከለ ስለዚ መምህር ንጉሰ ማእከለ ስለዚ ሓው እዩ ንእሽተይ ሓው እዩ ኣነ እኳ ናብ ሬድዮ ባና ከይተመደበ ከሎ እየ ዝፈልጦ ግጥሚ እውን ይፈታተን እዩ ስለዚ ብከምኡ ምክንያት ኣብ ገለ ኣብ ናይ ትራንስፖርቴሽን ኣብ ኣውቶቡስ ገለ መለ ተራኺብናስ ናይ ምድላይ ዕድል ረኺብናስ ገለ ናይ ምዕላል ኣጋጣሚ እውን ነይሩ ብድሕሪኡ ፅቡቅ ዝምድና ፅቡቅ ሰላምታ ሃሊና ክሳብ ጎረባብቲ ምዃን በፂሕና ነርና እዚ ናብ ሬድዮ ባና ከይተመደበ ከሎ እዩ ብድሕሪኡ ናብ ሬድዮ ባና ተመዲቡ ብርግፅ ብክንደይ ዓመተ ምህረት ከም ዝኾነ ዕለትንስ ወርሕን ገለ ፈልየ ክዝክሮ ኣይክእልን ግን ገለ ዓመታት ሓደ ሰሪሕ ናብ ሬድዮ ባና ማለት እዩ ስለዚ ኤፍሬም ካብ ዝብሎ ነገራት ሓደ ካብቶም ሬድዮ ባና ዝስልይዋ ዝነበሩ ማለት ንኣባላት ሬድዮ ባና እና ሓበሬታ ካብኣቶም ማለት ብውልቂ ተዕልሎ ገለታት ወይ ስምዒታትካ ብዛዕባ ስርዓት ድዩ ገለ ኣብቲ ሬድዮ ባና ኮይኑ ሓበሬታ እንዳኣከበ ዝሕልፍ ዝነበረ ኢለ ኣፈይ መልእኽ ክዛረበሉ ዝኽእል ሰብ እዩ ኣጋጣሚ ኮይኑ እዛ ሐሙስ ዕለት 19 ለካቲት 2009 እንዲና ተኣሲርና ሐሙስ መዓልቲ ሰዓት 5 ማለት 4 ኣኺባ ነይርና ሰዓት 5 ሰዓት እቶም ፖሊስ እቶም ወታደራት ናይ ዓዲ ኣበይቶ መፅኦም ከቢቦምና ከለውን ብዛዕባ ኤፍሬም ልዕሊ ነይርና ኣብታ ፓነል ጥዕና ምክንያቱም ስዑ ሓደ ካብቶም ኣብ ሬድዮ ባና ኮይኖም ንዓና ዝከታተሉ ዘረባታትና ዝቆፃፀሩ ዕላልና ዝሰምዑ ገለ ዝነበሩ ሓደሰቶም ንምሓድ ኣይነበረን ካልኦት እውን ነይሮም ሞዮም ማለት እዩ እሱ ሕጂ ተኸታሊ ሃይማኖት ጴንጤቆስጣል እዩ ስለዚ በቲ ምይፅሕፍ እዩ ጋዜጠኛ ኣብ ሬድዮ ባና ኣብ ሃይማኖት ከኣፍቲ ተኸታሊ ጴንጤቆስጣል እዩ ስለዚ ድሓር ክፈልጥ ንኩሉ በቲ ናይ ጴንጤ ዝከታተለሉ ክስታይ እውን ኣብ ፆሎት ከለው ፖሊስ ፀዊዑ ከም ዘእሰሮም ገለ ዘለና ሓበሬታ እዚ ግን ዕላል ስለዝኾነ ከም ዕላል ሓልፎ ማለት እዩ እቲ ናይ ሬድዮ ባና ግን ሽዑ ዋላ ሽዑ መዓልትስ ይደግሞ እየ ዝብሉ እዚ ግን ምስ ርእስና ከዓ ዝኸይድ ስለዝኾነ ምድጋሙ ኣይፅላእን ኢለ ሓስብ ሽዑቲ እቲ ዝተኣሰርናሉ መዓልቲ ኣኼባ ገይሮምልና ነይሮም ማለት እቲ ኣኼባ ድሒረ ክሓስቦ ከለኹ ንዓና ንምድላው እዩ ነይሩ ምክንያቱ እቶም ኣኼባ ዝመርክቦ ዝነበሩ ሰባት ከማን ብሓደ ዝፅበዩ ዘለው ዝመስል ነገራት ነይሩ እዩ ሓንቲ እንዲኦም ሓንቲ ጀነራል መፂሲ እንታይ እዩ ዝብለና ሰዓትኩም ተተኽብሩ ኣለኩም ወብርግፅ ጋዜጠኛታት እዮም ኢንተርቪው ክትገብሩ ክትወፁ ትኽእሉ ኢኹም ከምዚ ክትገብሩ ክትንቀሳቀሱ ትኽእሉ ኢኹም ግን ኩሉ ሓለፍትኩም ትፈልጡሎም ኣበይ ከም ዘለኹም ዘነብለና እጂ ዳይሬክተር ጀነራል ዘይኮነስቶም ናይ ጨንፈር ናይ ክፍሊ ሓለፍቲ ኣፈትሕቲ ዘለው ሲ ኢሎምናስ ብዙሕ ግዜ ዝተባሃልናዮ ዳይሬክተር ጀነራል እንታይ ክገብር ከም ዝመፀ ምስ ዝዛረቦ ዘሎ ኣይትረድኣና ነይሩ ማለት እዩ እንታይ ይብል እዚ ዳይሬክተር ጀነራል ሰባት ይብል ማለት እዩ ብዝተፍልጦና ሰንሰለታዊ መንገዲ ዘይተኸተለ ርክባት ትገብሩ ኣለኹም ስለዚ ትገብርዎ ንጥፈታት ትገብርዎ ምንቅስቃሳት ምስ ካባና ንላዕሊ ዝኾነ ኣካል ብኣፍልጦና ክኸውን ኣለዎ ከምዚ ትገብሩ ሰባት ከዓ ኣብዚ ገዛ ኣለኹም ይብል ማለት እዩ ኦኬ እዚ ዳይሬክተር ጀነራል ይኹም ዝብል ዘሎ ኣቻ ሰጉኡ ሜጀር ጀነራል ዳይሬክተር ጀነራል ኣተረሲዐዮ እምበር
روسيا عبس عشا anyway ስለዚህ አቻ ፍሉጥ ኣብቲ ሚኒስትር ትምህርቲ ዝብዘሎ ክሊል ይብሉ ይጽበይ እምዘለው ሰኢሎም ኣብዑን ክሊል ምስ በሉ 4 ደቂቃ ኮይኑ ምምፃእ ኣብዮም ማለት እንዲቶም ዓስሩ ሕዲሶምና ኣብና ናብታ ፓነል ጥዕና ምስኣተና እንታይ ንብል ምስቶም ደቂ ኦፊሴ ማለት እዩ እዚ ምሳና ንሕና ዘይንፈልጦም ምስሊ ርክባት ኣለኩም ገለ ዝበሃልሲ ነቲ ዝራፈት ዝብሎ ዘለው ፀዊዖምሲ ንዕኡ ክንዲ ዝብሎስ ኣብ ኣኼባ ኣምፂኦምስ ነቲ ዘይምልከቶ ሰብ ስለምንታይ እዮም ዝብልዎ ዝገብሩ ሰባት ኣለኹ ኣለዉ ንኦም ዝገብሩ ዝበልዎም ሰባት ፀዊዖም ስለምንታይ ከምዚ ገይርኩም ኢሎም ከዛርብዎም ነይሮም ናብ ኣኼባ ኣምፂኦም ዘይምልከተና ነገራት ስለምንታይ እዮም ከምዚ ገይሮም ናይ ሓፋሽ ዝገብርዎ ግን كمش بزح بسرعة يكون أكثر تخبر ما تيجي لنا لنا يوم أوفيسنا قدام يتسلتركب تيوم بوليس ما يتود خبر وتهدرات قطعات وتهدرات حيزن أفتح أوفيسنا ذات زلا تابزم بسنسلات كوانا نحنا زين فلت أو من جدي تراخبوا لهم كلالو ركباتكم قال ما لازم زل ما أصدق حتى حسوا خلا عشان خمان سنتي حسيبي يخم إلو ساكن عشان كومبر كمزي ترز الحلفي أيقونة عمر بطرق خوون زخل بتي جبرز قدمامي زبح الذاكرة جبرز قدمام بوي خوون زخل كمزي ترز الحلفي نتيزلو حلف الناس زمت أن ترت قال علوه حسبني بناتي جم مالتي حجي كابزم قوم إلو تقاسم ساعات حد فرمينيرو مالتي مشيبا مالت دحندي قال له سنتهم حلفت المسكروب كان صوات قروم معناتها انا زي متتنا ارقستي العيلو سلامتي سلامتي خمس جير قال ما لا خبل فتين سو بزودي قال لي انا فلنا مالتي فريم حد خبزي اومينيرو كابتوم بزي أفلوت أنا مزين فلت أصب نتراخو سبات كاقود صرنا وتأزخونكم سبات ألوهم زبولهم أتشا أفتا أخيبا زنبورو أبالات ريديوانا إنيرو مالتي anyway شعو تأثيرنا خلتاشحن شعو معالتي مالتي of course سنة زنبارا مسانا عدا أبيتو وسيدو موديو كابتوم شعو معالتي زوات وخونا اللوون بل شعو قفيت أمي موسيدو منا أفتا أخيبا هم زنبارا خأذكرو أكيبو موسيدو منا خافتهم شعو مشت ዝተፈነው እዩ ማለት እዩ ስለዚ 2009 ሓሊፉ ሎ 2010 ዓጋ መወዳእትን እዩ ሓዉ ንጉሰ ማእከለ ነብሱ ዘጥፍእ ዘሎ ማለት እዩ ንጉሰ ማእከለ ነብሱ ዘጥፍኣሉ ግዜ ኣነ ተመርሚረስ እዚ ክብር ዝበለ ዝኸበደ ቤት ማእሰር ዝነበረ ንመርመራ ወሪድንስ ኣብ ሓሊበት ደቂሰ ኣለኹ ንሱ ከዓ ኣነ ተቐጢጣ ሓሊበት ደቂሰ ኣለኹ ንሱ ከዓ نفسه أصيلوس كيدحنن كحمال تنفاسو سكوينو أب حليبة الله ما أب تمساسال جزء صار حليبة نيرنا مثلاً أنا جناب جزيرة عم بيبيعوا ده حتى ما بدي حتيتنا كفليتنا جناب تمساسال جزء مثلاً يعني سنتيو زي تلتشح مو أعتقد تلتشحن سرتني زخان زلا تلتشحن عسرت حدل ده من مراناتنا إفرام مال عين فوت إنه of course دين أنت يخيله هل نحن صار عند فالد بحاله خلتشحن عسرت حدا وعسيرهم متى أبو خلو أسخاء مسؤول تعسيرهم متى والتي عسير مسؤول لطا زي بس ما تسوي يعني السريع أب إذا السر أب وينجل مرمرة مستوى كالوت ستوكم ساتهم كالوت بزحات يوم دكتور يرونهم من سياس نيروموم اللي زبالو حبسة قال ما لازم بتحو ويلعلو يسخنون نيروموم شو ما انتسبت مليسوم يسوروا بعدتي اسم دحر نسون مسقوم يأثر مسقوم اللي تعرفي زي كونس اتناطم مرمرة بزوم صوصي يأثر تي بتفيو أب وين مرمرة عشيرو خمسة ولا خبر بخمية زفلت مسيلك أب حليبة دقي سخلوه ملو زر إزجز بحاله حجاب أمريكا فقط قونيها مس يوديت حفتنا زلنا يشوف بزح زي ما تسين السوق أو تب تنشري تأثيره هيرو تأثير دقي سمسمت
فاكت شو نختعلل ونزمتش أيكونن جن بدي حرس حيصلون يرى نسو بتي مسقط تقليلو سلام بلانو مالتي سلام كمل يعني منشن كان بحر مالتي أنا ود خرر يعني قول أي نسخة حكي أنا حكيمين نسخة تاعي أنا أريدي وانا يكي بلانو بلانو مالتي بس ما صرت هذا مالتي أنا فلتي هو فلت أريدي وانا ومسافة تيو أبيت فلت أصلا كنت أسيرو بلانو فعو تأثير جيب تأثيره لو مالتي من هم يوزل سنزخون كنت أثير يزبلنا يبلنا مالتي بين منفساويان زمرمرو أيكونو سليز لنا زخونا زحابة أننا نجر كم زلو إنا نأمن مهاتتهم نتم منفساويان بنهمان أسورو سبح زمرمروهم كالوتيوم نكون ببوليتيكا جل من إذا مثلا زبحال تأثروا زبحال بكي كيف تنستفول طيخة مالت كيز تزيفات كاس تقول بمنتاي قداي تأثيره وي بمنتاي يوم خصوص زلوا وي بمنتاي يوم تطرطروا زلوا بمنتاي تتحيز زلوا قداي يوم خدمة التخليقة جي نعم بمنفساو سلازخون كنت عسيرة إلى دين مرمرتو بعد كلا سلازخونو نساتهم منفساويان زيكونو زمرمروس نخمز عينس مرمرو يوم سلازي نحنا بخمزي آئنا نبلو يبلن مالتي سلازي صوم كافتهم كم زبولو يوم ساي مسارحتا يو كافتهم هنا وانسي عم حلقة عيش زكي تما أسرتي نب بعل إفرام نب بعل على عبدو نب قلما لأفت مالت نفتهم زغني نفت نصبو عيدا لنا بمولو تسيستم سلازتوالع شوه سبات نتي زيت حتى تنت وين تزلها قفات ناي ربحة ناي قلمة ناي تقمي ناي سلطان مدلاي مش نقرأ زمن شو قدات ما مخنيتا جيرهم زيت حتى تنت مخنيتا جيرهم سبات يودوا له أبزلوا وبوتا خوينا مالتي سلازي زعبا أكثر من الزارب سلازلنا أنا مسنف مأسرتي إفرام جيرا حاسوا أي كيلني مالتي مخنياتو إفرام والحلو مسرتي زنبرا سبي ممكن صوت تقبلوا زعمنن عقم زلوا حق زلوا على سلطان الله كتصاري كرجاجس زي كل إفرام كانت عينتنا ريبورت بمحلاف نحضر يمرر نيرو خويلو قداي مس إفرام يكونن مالتي مالس إفرام كتطل زلوا قداي وننتهلوا سلزي كنت صرت حدن أب كارشلي مستمز صرام ناقم كم صرت جيرون عبي بزح تاريخي أو دعتنا هم سلازيل فوق يم أو دعتنا هم عت قدياتي زلز فرفر مالتي لازم تتشحن سنتقلت من اليوم صار مش شو منتصف مو بما يسروا أمتيهم ما عرفت تشحن 10 تغدا دي حرب مالتي أوكي مليسوم أمناتنا نيروديو وانا زلوهم قادنياتات مش كافتهم 27 وطيهم مش ما وطيهم ممنتهم كالور ني إفرم ما تريفهم مالتي قوس متيو عما يسوا عبتسو كفل رحيبوي انتم زغلو ولا أنا فتينة انتا كم زغلو خفلت قن كساب حجاك عالكم سلازم فيليبوس ماتي نوع عزراري وش على عبد هادي مولو على بدي أسيرون قال زبها زرواتات سرعت كان نافس عن سلخون أكونن قلتي جبان بمولو سازي عالم سادمس تهاجر نسا تخو نتنس غير كان ناي حبرتا مجوح قدات سلازنبرة شو قال سبات عالي أسيرونا نيرو لم يترح قبرو موتون كالو سبات لمن أسيرو مدحر عالي ترح كون إذا أسرع عالي ناي تسرعت تيد نايت سرعتي نيرو عملت بحال إيد مصلحة بتحنت إيد تعرف اللي دلوقتي يقبر الله مالتي anyway أنا شو هادي مولو قال أوارح غير الله مالتي وعدارك وإزينا إذا الله أبانا شو ماتيو فيليبوس ني إفرام رخيبو تيوم دحيرو صرام دقيقة دقيقة نصي 3 دقائق نصي زلوهم دحيرو صرام كأمستهم ناتنا وطيهم مالتي شو مجابيت مالتي مجابيت تشحن سلسلة وجهه سلازي صاب حجة صانيحو مالتي بدي حرقه
بشان حدا انت تأثير صرت مش عم تتأثير زخون زلو حج وصي مالتي افرم لايك الناس اقام غيرو قال ما لي يبلو ግን እሱ ንሱን ፈጣሪኡን ይፈልጥዎ ወይ ንሱን ሓካይሙን ይፈልጥዎም ሕጂ ወፂኦም 15 ዓመቱ ይበሃል ኣሎ ማለት እዩ ኤፍሬም ካ እዚ ኤፍሬም ማለት أو زقرم يو مالت بمتاي مخنيات كم تأثر فيه أفلتني وماني كم تأثرون أفلتني من كم تأثر أفلتني زخون استحامات هتلا نجار عينتيو أنا قاعد إلى خسالة ثانية من البعدو نأسراتون كسلي كم أسر مسيلة من دو تيمو يخونون إلى وانك حسب ثانية ست قبل كان رياضاكي قل انت يا نسو عبدك خلو إيو نأسرات يسل نيرو مالت نعبنت مالت صداي محاري مالت معروخ نقرا وي حلفاتنا تخينا عبقل عايزكرن دي مشكل دبدب بخمسة صحافة له مخنياتو زي صدق زي حاجة طبيعي أفهم زوجته نعطم مرمتي ها سمعتي زي حابز مش عارفة توعي بجس حابة نقليلو كان تدبر اللي نيرو يزبل صدقت تاتو كوس لازنبرة أفترو جوانا كمبيوترات لازنبرة أو تدبر لي لصابس سبب مش مرمرت تصاني هو ኣብቲ ናብ ሴንሰርሺፕ ዘረከብኮ መጽሓፍ ማለት እኮ ግጥምታት ዝሓዘ ንማሕተም ዝሓትት መጽሓፍ ዘረከብኮ 2008 ግጥምታት እዩ ካብ ኮምፒውተር የተወሲዱ ዝብሎ ግጥምታት እዩ ኣብቲ መርመራ ጸኒሕኒ ማለት ግጥምታት መታሓቲሙ ዘይፈልጥ ኣብ ዝኾነ ወይ ኣብ ጋዜጣ ገለ ተሓቲሙ ዘይፈልጥ ኣብቲ ናብ ሴንሰርሺፕ ዘረከብክዎ ከዓኒ ዘየለ ቅድሚኡ ዘትረፍክዎ ኮምፒውተር ጥራሕ ዝነበረ ምክንያት አመርመር መስመርመር ተጸኒሕኒ ማለት እዩ ሕጂ ዝኣን ካብ ኮምፒውተር የተወሲዱ እዚ ኮምፒውተርና ካ ናይ ስራሕ ስለዝኾነ ናይ ሓባር ነይሩ ስለዚ ወጪኡ እዚ ምሳሰልን ብምስሓፍ ማለት ብመንገዲ ተመሪት ንሲ ትረብሕ ተሳቢኡ ይብጽሕ ተፈንዘሎ ከም ዝስማዓካ ሕጂ እንታይ ንኣብን ግልጽ ገይረዮም ተኮይነ ወይ ገለ ሓዋዊሰ ተኮይነ ዝያዳ ከነጽሮ እስካን ሓዛይ እንዴት ኣብደገ ዘለካ ኤፍሬም ኢኻ ማለት ንሕጂ ኤፍሬም ኢኻ ኦኬ ስኻሲ እቲ ኣመርሚት ከለው ዝልኡኻ ዘለውስ ግን ነቲ ዝነበረ ኣቀዲሙ ዝምድናና ዝነበረ ምክንያት ጌርካስ ሓቢእኻ መልእኽቲ ትሰደለይ ከም ዘለካ ዝምስለኒ ነገራት ጌርካስ ወይ ብመግቢ ወይ ኣብ መንጎ ፍሩታ ገል ሓቢእካ ዝኾነ ምትም እሱር እናቱ ቴክኒክስ ኣለዎ እንዲ ንናቱ ቴክኒክ ገይሩ ከም ዝመሰሉ ይገብር እዩ እጂ ኣካል ናይ ዝገይሩስ ከምኡ ንምግባር ኤፍሬም ፈቲኑ ከም ዝነበረ ከይተኣሰረ ከሎ ይፈልጥ ማለት እዩ ዕላል ኣለኒ ከም ዝኣመሰለ ጎረቤት ክዝነበረ ሰብ ከዓ ተጠንቀቕሉ ገለው ተባሂለ ይፈልጥ ማለት እዩ ኣብ ቤት ማእሰርቲ ከለኹ ምክንያቱስ ተኣሲርና ከለና ዘይፈተነ ኣይኮነን ተኣሰራ ደቂ ኣንስትዮ ምስ መፃ ኣነ ኮይነ ምስ ኤፍሬም ዝልለን ዝነበረ ጓልሲ ኣነ ኮይነ ምስ ፀናሕክወን ኤፍሬም ዝበለ ናይ ዝነገራኒ ኣለዋ ማለት እዩ ንኣብነት ማለት ንምባልሁን ምንጭኮነኒ ግን እንትን ክብሎ ስለዚ ማለት መኪና ኮይና ተጫፋሊቅ ኣላ ገለ ዓይነት ኢልዎን ማለት እዩ ሆስፒታሊቲ ማለት ኣብ ሕማቅ ኩነታት ስለዝነበሩ ስለለና ነይሩ ማለት እዩ ብሕልምትና መርመራ ማሕረምትን ገለ እዩ ከዓ ንሱ ሓው ነብሱ ዘጥፍእ ዘሎ እሱ ከዓ ዝእሰር ዘሎ ማለት እዩ ስለዚ ኣብ ቤተሰብሲ ካፍንተስ ነይሩ እዩ ዝፈተነውን ኣይኮነን ሕጂ ናተይ ገምት ምናልባት ጌጋ ፈተውን ስለጥንቃቅ ዝደሊ ዘለኹ እያ አይ ጉጅለ ዝስና ጉዳይ ማለት ብዛዕባና ዝሃበው ሪፖርት ዘይሰርሕ ኮይኑ ምስ ፀንሐ ማእከል ስንዚልካና ምናልባት ትስርዓትኩም ናይ ምባል ይትሳይ ንሕራ ኣለዎ ማለት ወይ ሓላፍነት ከም ዝደሊ ሰብ ይስኣን ኣብ ከምዚ ሓላፍነት ከምዚ ምስ ነበሩሲ ጉዳይ ተዋሂብዎም ይመፅእ እምኢሎም ይቕጥቃ ኣይተኣምንን ሽሙት ሪፖርት ዝገበሮም ሰብሲ ይሓቱ ይኾኑ እዮም ሕጂ ማለት ሃዋ እንታይ ዘኪረሲ ንኣብነት ክትኮነና እውን ትኽእል እያ ንሕና ክንእሰር ከለና ወዲ ምቁር እዩ ኮነሬል ሌተናንት ኮነሬል መስለኒ ወዲ ምቁር እዩ ሓላፊ ነይሩ ናይ ዓዲ ኣበይቶም ኣይስርዋ ናይ ቲቶርዋር ሓይሊ መቆፃር ስነ ስርዓትን ገለመለ ናይ ዝብልዎ ንሶም ማለት እዩ
ስለዚህ ንሱ ነይሩ ሓላፊ ማለት ወላ እውን እኳ ንሕና ክንእሰር ነቲ ናይ ሬድዮ ባና ቤት ፅሕፈት ነቲ ናይ ሚኒስትር ትምህርቲ መንግስተ ሰማያዊ ወርሶ መምህር ቅድም መምህረይ ስለ ዝነበረ ድሕራይ ግን ሰራሕተኛ ሚኒስትር ትምህርቲ ኣብቲ ፒአር ነይሩ ተስፋ ገርግሽ ሃብተ ንሱ እውን ካብ ቤት ፅሕፈት ካብቲ ናይ ፒአር ካብቲ ላዕሊ ናይ ሚኒስትር ትምህርቲ ዘሎ ቤት ፅሕፈት ካብኡ ስለ ዘምፅዎ በዓል ወዲ ሃይለ ወዲ ገላ ይመስለኒ ንሶሞ ናባና ሓዊሶሞም እየን ስለዚ ተክብል ኢለ ሽዑሲ በዓል ወዲ ገላ ወዲ ሃይለ ሚካኤለ እውን እንተነበሩ ወዲ ከበደ ከዓ ናባና ሕጂ ናብታ ቤት ፅሕፈትናስ ወዲ ከበደ ኣትዩ ምስ ሰራዊት ማለት ሕጂ ወላ ንስኩም እውን እንተነበሩ ኣብ ሓላፍነት ግን ወዲ ምኩር እዩ ነይሩ ወዲ ምኩር ንሕና ለካቲት 2009 ክንእሰር ሓላፊ ነይሩ ግን 2011 ዓመት ከባቢ ከማን ሹዓነ ብሓሊበት ነይረ ስዑ ተኣሲሩ ማለት እዩ ተኣሲሩ 10 ዓመት ገለ ብኮራፕሽን ገለ ተኣሲሩ ግዜ ከዓ ተኣሲሩ ምሳና ብሓሊበት ደቂሱ ማለት እዩ ስለዝኾነ ሓላፊ እዮም ስለዝነበረ ግን እቶም ዋርድያታት ፅቡቅ እዮም ትሪት ዝገብርዎ ማለት ማዕረ ካልእ እሱራት ኣይነበረን ትሪት ዝግበሮ ወላ በፃሕቲ ተመፅኦሞ ወላ ንኩሉ ነገራሲ ዝሓሸ ክንክን ይገብርሉ ነይሮም ስፖርት ከም ዝንቀሳቀስ ኣብቲ ጀርዲን ገለ ኩላት ነይርዎ እየን ወይ ሓልፋታት ሕጂ ሓደ ሚካኤለ ዝበሃል ዋርድያ ድሓር ንዓና የኣለና ንዕኡ ግን እንታይ ይብሎ ሽዑ ሰላም ፍስሃየ ቅድመ ኣብቲ ቤት ማእሰርቲ ዝነበረት ያው ፀንሐትኒ ካሳ ካብ ጉጅላ ተሪፋ ኣነ ከዓ ካብቶም ናተይ ተሪፈ ገለ ደቂስና ማለት እዩ ነርና ሓሊበት ንሱ ከዓ ነይሩ ሽዑ ክልቲአን ዜና ወልስ ኣለዋ ማለት እዩ ገለ ኢልኒ ይብል መቸም ንሕና ሚካኤለ እዩ ዘዕለና ዘለት ዋርድያ ሕጂ ስዎ ወፂኦም ቲም ሬድዮ ዋና ከዓ እኳ ሲቀረታይኩም ኣውፅኦሞም ገለ መለስ ደስ تنقلتم صغيركم ديكم تحصروا يبلغ مثل جيب الأسر كوين زلوا ودمو قري زعل زلوا ودمو قري مكيالا نيم زلوا نعنا خام كيالا يزنقرنا زلوا مالت هو مالسي جيجاتات كوي كبر مالتا كونان مالسي الحركة مش نسكم بيهم تعصروا عسي رسايلهم فنيهم مبتم نيريدي بانا سمعنا أب ما يسروا كم يسروا سلوزكم تسيدهم قلت حبريتا شو أصل الزلابة كم يقولوا له مالتي كيرجع تسكن لهم تأثرهم ويلوني بالحجوة المنكر زي ما سي حاجة سلسي حروتاس في الدعوة سي قديم كادي خاطر حزة ولا سكتر رجع حاجة زي توسد سلازم نحس تزمت عن خبر الناسي تقرأ إحنا أنا غنحزهم يقبر نيرو يلوني ودو مقوري لنا غنتي كلا سنزي كيزات كأخذ رأي خلها عن تبون طعيسة يوئي أتي تقصص كلها أتي قصصتها نزري خاجيرو من ريبورتز قالوا ولا عملت كيزري والسي نعزي فتيمة بتاع إكزام بهوت كل زفت قصات سي نيرو أبو حطوطات سنيرو حطوطات كين صغار مالتي وأنت ما بعرف العام خامخان ممكن متزخ مالتي ما بزحتهم توم مرمرتنا دا نمرمرتي سلطنو عين ورو نتي زلو قابات بباتري يوم بالانسات عزو وما ما بزحت جزي خمي وقع خمي يقطقط يوم سلطينهم دا أمبر تزمت ما استحقنا يترى ناتينات كخوينون عيد صنحني مالسي تصفيف خمس مطعم يردأ كاي مخنيات صعب قد ما يخاف في لمسي بصير أزخون حتى يوم زحت خلاص حسب كذا تفلت ولا جميت كذا تفلت وكان خيك قلبي قلت صورة ولا يوم زح ززار وحتى خوين بمتص مالتي حتى تعرفني وهذا ميسب لك أنا قاعد خصف أنا يوم أمارات تطرح يزل كم كنا نخرج أمين كها تطرح مالتي ولا تيون سلازنا برئيس قلت لهم حتى نكيدانه حجز أمر مرز هو تجلس أنا وصل أنا بيتعيسنا نيرن تنزي انت يوم زقابو خمان مثلا زفان زيرا مش شحور مش نيرو ويانا زبهال شحور مش نيرو قدمنا زل حطهم بس ويانا ركب على كاي علسي نفسي محرو من سمو زي نجوش على في نيرو أبز زي كورونا عارفو
قمت يزبها أبرجع حلف زنبرة متأثرت نيرنا قلتي في وجيب دعونا في حليبة الملالسة نيرو مجلس سماحة وارسو نسو ومثلا مرماري أخوينو حاجة حسب بصوصي حد زخنا سبيو تمحيروني الميدا وجيو قالوا كله تاخذ فلتيو أب حلفنا تزولو إيو على سبت تعرفي بروكوان تخونس مساعد كشا قال ملاي حلفنا هناك فاوتات أسمي زون وتحفتي قالوا لي ما تسأليرو تأثيرنا خلنا حجي نسوي أنا وانس كنت لوني دلي of course انت عم سمعت تزهلو جاي من الوقت كي بلاو نفعله تي خناتات سلا تفلطوا على ذي حجي انت يزولو مسوي أنا كم زلك أصلا فلت هنا قال يبلو ود بدال التي عب مرمرانة جاي و قال له تحس بالزلخة تي نايتارس أنا بس خمسي تنايتارس ما قاعد خمس أنا تعسيرس نسخة مرماري كوينكا إلو مالتي زيتي قداي مالتي توم بنحرم سب ويانا زبها حنقو قوليو قال لي شو نيرو مالتي مالتي بتسبيلا وحقي أبيت فرد قال زرعيو نعمت والقاوي سب بعمت بسرقي بمقتال سب قال صاروا صباح إن شاء الله ببيت فرد زحارفو باتي سرع أنا بيت فرد مثلا ወይ ጠርጢሩ ወይ ብገለ ብከምዚ ዶ ንኣፍሪካ ሞድዮም ከምዚ ንክትሪኢዱ ከምዚ ሰልቡ ከምዚ ዝኾነ ምክንያት ምናልባት ወልቃዊ ጉዳይ ናብ ቤት ፍርዲ ብዘይቀረት መገዲ ክኸሶ ከሎ ብድሕሪ ዝኾነ ሰብ ብድሕሪ ዝኾነ ኬዝ ወካነ እዩ ዘሎ ኬዛት እዩ ዘሎ እንተን ሕቶታት ናብኡታት እየን ዝኸዳ ኣብቲ ግቡ ሕጂ ኣብ ማይ ስርዋ ዝረኣኻንስ ዘይረስ ታጫፍቲ እንድሕር ዘርዚርካ ገለስ ምስ ወያነ እሱኻ እውን ናይቲ ስርዓት ናይቲ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት እቲ ርእሱ ብዛዕባ ድላይ ናይቲ ስርዓት እዮም ዘፅንዑ ስለዚ እንታይ እዮም ዝገብሮ ምስ ወያነ ማለት ሕጂ ናይ ጋይ ነገርካ ፀኒሓ ብሽሎ ናትና ኣሎ ምስ ከምኡ እዮም ዝተኣሳሰር ምስ ሚድያ ኣብ ትግራይ ኢትዮጵያ ዘሎ ምስ ገለ መለም ስሮ ዶ ገታ ምጅን ኣርፊት ዶብልካ ማለት እዩ ሰሚዕካ ይትፈልጥ ሻያ ይትፈልጥ ማለት እዩ ናይ ወላ ናይ በዓል ኪዳነ ናብ ምስ ወያነ تخيل مالوتي كم ممكن قاعد ናብ ወያነ ትፀር ማለት እዩ ምስ ወያነ ርክባሉ ገለ መለ ብለካ ሓደ የሴፍ ዝበሃል ልጅ ንዕፊት መንእሰይ ጉዳይ ምሳኻል ሰብዓሰ ማለት እዩ ከምዚ ሲ በቃ ከምዚ ማለት ሲ ከምዚ ወት ከምዚ ኣስቲካ መስማር ገለ ምህራም ምሻሎ ንሓደ ክስታይ ኣስቲካ ከምዚ ትወፅእ ገይሮም እዮም ዝኸሱኻ مرمر تخلق قرمات مرمر خاني بترجل أنت حويس ولا ويكموتيها ويكسنتليها ويكتعمليها من الريب ممكن يصير أصنايو ناي ميجر هاتت إنك بقى مرمر نيركاس مس أسير مخاس دحر كل سبتة زبلنا يوم زي فريم كايلون كا زبلنا يوم فرام طيب أبنا تكيز ميرام نكال سبت فلق بقربة سبب كمزن يلومني كمزن جنا يجبرني له يوم زوبلو خان بقربة سبت فلق إيه سلسلة زدلوا واحد تفر بيدو ليها وقعوا عن سيبلو خان قالوا يوم من دوخت وتصل ليها ليها بدعنا تقول بس مخان زي مخانو نايكون زي قال سنة قال حزن خامس إنه خامس واحد نقول دوكمنت خوني واحد نقول تزارب ليها شعبة وقت كجيرهم كأخذوا خايدوا لي بتزفرهم كلو عن صارم تزارب أنت جميل كان السوق يوم زحاسبهم بزعوا تقول ده جير كايو يكون الدحر مالتي إذا خمسة ود من شو مزولاسي فنجي كتبوا سعيد الدحر ريبوا لوي دعوا تيلهم فست دارين كأخذ حزوز بلس زي زفوا قصة يوم كم زبر على أبردي وانا خمسة صعوبة عنتون هذا سبب حتى أسيرون مثل حتى أسيرون مش مصقع مع سيناتات اليوم زين سؤال كنت أسير سنتي كناتات نيردي وانا أتأسس راسي لو ما أنت من السناسي أبحين يو تأكيبهم سي هذا نجار كجورو حاسيبهم ما من أنا سكمت عن تيزور قاب على أشياء أكيبهم أنا أبسطكم ترخبوا مس قال سبق ترخبوا له قال ما لازم ويزموته ويزين فلتر استات أبيلهم زنا قعنا نيرم كسب مصنع مالتي قال مش هذا ود قال لو ما عندنا من السنة الحين يوم قال لي سافي خمسة مسوي قال ستة حد أسرنا وأنا مش متأسس أسركم من جزء 55 ود قال لا حد بار قال ما لو مالتي نسيت تقول ده سلازم ما هو كنت تحس كلام فندق مبصرة خول شعوب
أبستنا واحد أساس عملت عشرة قل عملت أو خمس بس كا ويجزي خمسة بلا تي إمباسي رازقون حتى برد يخون مالتي شعبة تقدر يورد سرم تحتات ويونا من مرافعات تتأثر مالتي وتسنتك ዝገርም እዩ ከምቲ ዝበልክዮ እቲ ናይ ወያነ ሕንጉጉ ኣብ ውሽጢ ኤርትራ ቤት ማእሰርቲ ጥራሕ ኣብቲ ኬዛት ዘይኮነን ዝፍጠቕሉ ኣብ ደገ ነዊሕ ዓመት ወያነ ዳርጋ ኣብ ኩሉ ኣርስቲ ዝኣቱ ኣብ ኩሉ ፀብሒ ዝኣቱ ቀመም ምሽ ኣሎ ደጥዕሞ ንኩሉ ነገር ከምኡ ዓይነት እዩ ነይሩ ሕጂ ንሕና እቲ ወደ ዓሌትና ሃገርና መፃፃእና ህይወትና ብሙሉእ ነገራትና ورانا تنفس أيري ويانا زبل شم طريقنا نيرو نوح حمدات مالت حج جن عندبت كابتي ناوي يعني نجارات وزيناس إيرتراو يعني أنا بحال لنا حج أنا إيرتراوي مخانيز فلت كسب حج قومي يزلخو نايفات أتراو دايو أو إنا مكا نم بلس يبلنا جن سبات أبكال أسمي حمناس حج أبكال أمس يومنا لومو يقرمك كن دحان قعو بتحنا وانت بلي خا مغنياتو كاد اخو فتنوس لزلنا توي يعني قال يخم مبالسي حليفنا يو صبغ نغاري حدا اسر تعريفنا له صبغا كتفلت يدخوني الى حسب اسر محاريس حق محاريس حق حوس واه تبغى يرى فلطة تبغى يرى خفلتني ممكن انتيو تنزي سرتي بالكلخو كزعبا بعسرتك زارب كلخو ويكمزي سبعة حتى نخلو هذا اليوم كمزي سنين سي بزعباتهم سبعة زعباتهم كم أسقبلو سبعتهم سبعة عالمي هي أو صعيد تسلم تاخذي تزاربي قال ما نعمل خايم ممكن سأسمت أنتو بيتقسكوا أنا بولد سبات كورود أيضا لنتنا عدنا تسقم ስለዚህ ናይ ውልቀ ሰባት ኣይኮነ ናይ ስርዓት እዩ ቶም ውልቀ ሰባት ሕጂ ናብ ነስ ምሓሪ ኣብ ቤት ማእሰርቲ ኣትዩ ነይሩ ብድሕራይ ማለት እዩ ተኣሲሩ ነይሩ እቲ መቐጥቃጥ ግን ኣይጎደለን ካልኦት ሰባት ይቕጥቀጡ እዮም ማለት እዩ ስለዚ ብዛዕባ ውልቀ ሰባት ካብ ምዝራብ ስርዓት ሲስተም ምዝራብ ስለዝመርፅ እዩ ከምኡ ዝገብር ነይረ ብቐንዱ ከዓ እዚ ከረኒ ኣብ እዚ ኣለኹ መፅሓፍ ምስ ተሓትመት ዝተዘርግሐሲ ኣብዚ ኤውሮጳ ኣብ ገለ ከተማታት ይዘውር ነይረ ሽዑ ነታ ኣብ መይቲ ዘላ ናይ ኣቶ ኣርኣያ ዛንታ ኣብ ዘይበረዮ ጎነይ ዘላ ንዓዓ ከዓ ኣካል ማለት ካልኦት ዛንታታት እንዳቀያየሩ ኦፍኮርስ ኣብ ክሳይ 8 መጋቢት ክኸውን ከሎ ኣብ ስዊዝ ኣብ ዙሪክ እውን ካልእ ብዛዕባ ክልተ ኣብርሀታት ብዛዕባ ወይዘሮ ነብሳይ መሓራ ብወይዘሮ ስላስ ነጋሽ ብዛዕባ ተናዴታት 8 መጋቢት ክኸውን ከሎ ብዛዕባ ተናዴታት ከም ኩሉ ግልጽ ይቐርብ ነይሩ ሕጂ እዚ ፕሮግራም ኣብታ ናይ ኣቶ ኣርኣያ ዘላ ሕትያ የተመለሰን ዝኽሪ ሃሰሰን ትብል ኣብ ዘይበረየ ጎነይ ዘላ ዛንታ ናይ ኣቶ ኣርኣያ ኣብ ኣምሓሪት ብብዝሒ ጠቒሰዮ ኣለኹ ንዓይ እውን መርማሪ ከም ዝነበረ ካብቶም ዘሰንከሉኒ ወይ ዝቐጠቁኒ ሰባት ሓደ ምዃኑ ገሊሰዮ ነይረ ኣብቲ ዛንታ ተጠቒሱ ኣሎ እታ ዛንታ ሽዑ ምስ ኣንበብክዋ ኣብ መወዳእታ ንሱ ግን ተኣሲሩ ኣብዚ እዋን እዚ ግን ተኣሲሩ ኣሎ እያ ትብል ነይራ ሕጂ ኣብቲ ዛንታታ ኣብቲ ኦዲየንስ ማለት ከምዚ ኣስር ገለ ዝብል ድምፅታት ህዝቢ ሰሚዐ ማለት እዩ ወልቃይት ሕማቅ ዝገበረ ሕማቅ ከጋጥሞ ከሎ ኣሰይ ዘብል እዩ ግን ኣብ ሕጊ ስለዘይቀረበካ ንዕኡ ኮሎኬ ተመላለስ ስድራ ከዓ ተፈጢራ ማለት እዩ ምክንያቱ ንሱ በቲ ዝተመሃሮ ዜጋ ንፁሃት ዜጋታት ዘውረዶ ግፍዒ ዘይኮነ ተሓቲቱስ ምስቶም ተኣስሩ ምስቶም እኩል ግብሪ ኣብ እኩል ግብሪ መዋዕልቱ ወይ ዝምፅእ ነገር ስለዝፈፀመ እዩ ተኣሲሩ እምበር ወይ ኣብ ልዕሊ እዩ ዘሎ በዓል ስልጣኑ ንኸርእዮ ወይ ንሱ ዘይኣዘዞ ስለዝገበረ ወይ ዝተኣዘዞ ስለዝገበረ ኤንዌይስ ስለዚ ንሱ ንማእሰር ተቓሊዑ በቲ ኣብ ንፁሃት ዜጋታት ዘውረዶ ግፍዒ ስለዘይተኣስረ ኣነስ ከም ክሳየሲ ፍትሒ ከም ዝወፀለይሲ ኣይሓስቦን እየ ገንፂ ነይረ ማለት እዩ 2019 ኣብ ማንቸስተር ኣብ ዓዲ እንግሊዝ ዝክሮ እየ
ስለዚህ شو تأثيره نيرو بس طبعا نحاول نصابس نيرو أكيد أني هجى كمان تأثيري زي ما قال وين بسيبني يعني برا تأثيره له حتى مع صرفنا يتعمل له تازنا برنا يا قال له واقع بني حجي له شيء سلازله تشبه كان الزهربلو يسمع عشان زلو نتي تكبارو حسيبنا زيادة الزهربلو سدسي لني مالتي مالتي زي معاري مثلي كوين عبدي أما يسوى عبد فافتم قطقطوني عندي مالتي زنبرة معناتهم كيل عند معلتي هاري مانيش ممكن تلتزي كتمعلتي مالتي تي كمان بزح جزء سبب بلايو على ما بقص ስለተዛረብ ኩላ ካን ዝምስ ፐሬድ ይከለኹ እንደገና በጀኻ ማዓልቲ ቀይረለይ ሎም ሓሚመ ኣለኹ ፅቡቅ ኣለኹ በጀኻ ቀይረለይ ገለለይ ባዕለ ዲ ክትፈልጢ ገለ መለሊ ምሃሮም ተዝቐፀል ብምዃን ይብዙሕ ሰብ ዝሕዛ ኣነ ሕጂ ብግልፂ ስለተዛረብ ኩላ እያ ከምዚ ንብዙሕ ሰብሲ ተብሎ እምበር ካብኡ ዝብልን ዓይነት ኣገባብ ኣመራምር ከም ዝጥቀሙ ተዘርበሉ ኣብ ደቂ ኣንስትዮ ኣብ ልዕሊ ኣዴታት ኣብ ልዕሊ ትሕቲ ዕድመትከን ምስል ማንስፖርት ይዛረብ ከም ይነግር ከም ዘለኹ ይስምዓኒ ኣይነበረን መጀመርያ ክፅሕፋ ከለኹ ድሕሪ ግን ኣብ ኣርእስቲ ኮይና ዝኹም ሰብ ተስዕብ ንደዲሕረይ ከምዚ ወላ ከምዚ ዋ ምስላ እየ ከማነይ ኣነ ክሰጌረላ ማለትሲ ፍሉይ ድዩ ስለዚ ተዘርበሉ ዲና ማለት ፍሉይ ዝመስለና ዘሎ ካብኡ ዝከብድን ዝገድርን ኣገባብ ኣመራምራ እኳ እዮም ዝገብሩ ኣነ ስለዘጋጠመትን ስለዝፀሓፍክዋ ያ ወይ ስለዝተዛረብኩላ እያ ፍልይቲ መሲላ ገለ መለይ ንክብል ይግደድ እየ ማለት ስለዚ መሓሪ ማለት እዩ እዚ ብዙሕ ዝነበሩ ሕጂ መጀመርያ ወዲ ከበደ ኣብ ዓዳ እዩ ተኸልኩ ወዲ ከበደ ምርምረ ነይሩ ምሓር ንሱ ባዕሉን ምሓር ማለት እዩ ምሓር ባዕሉን ወዲ ሓደጋ ዝበሃል ሓደ ብምውድዳር ብሓን ምዃኑ ዝግለፅ ካልኦት ዝመርመሮም ሰባት እውን ኣብ በትሪ ብዙሕ ከምዘይጭትን ዝጥቀሰሉ ዝግለፅ ዝነበረ ሰብ ምስኡ ኮይኖም ምርምሩን ነይሮም ናይ ኣፍ መርመራ ማለት እዩ ደሓር ምስ ክብሮም ስዩም ኮይኖም እዮም መፅኦም ማለት እዩ ካልእ ግዜ ኣብ ዓመትን 8 ወርሕን ገለ ምስ በፃሕና ማለት እዩ ኣብ መሊሶም ንምክኤለ ኣበስቡታ ማለት ፍሉጥ መርማሪ ስለዝኾነ ኣብ ኤርትራ ምክኤለ መባል ጥራሕ ዝገልፆም እዩ ስለዚ ማለት ስለዚ ነተን መስርሕ ናይ መርመራሲ ብዘይ ብኩራት ብዘይ ምባል ብዝተዓፀፀፈ ደረጃ ኣብ ምቕጥቃጥ ጉዳይ ከዓ እንዳነገርክዎ ጭካኔ እዩ ዘርኣይንስ ምሓር ማለት እዩ ስለዘለካ ቤት ማእሰርቲ ብከፍታ ንዕኡ ይዛረቦ ከም ዘለኹ ሓሲበ ኣብ 10 ዓመት እዩ ወፂኡ ሕጂ ሰብ እንታይ ተኣሲሩ ኣይፈልጥን እየ ግን እቲ ግን ከም ፍፃመ ኣብቲ እስራት ዝቕጥቅጠሉ ዝነበረ ቤት ማእሰርቲ እዩ ተኣሲሩ ነይሩ ኣብ ማይ ስዋ ማለት እዩ ነቶም ዝቕጥቅጦም ዝነበረ ሲ መታሰብቶም ኮይኑ መፅኡ ማለት እዩ ግዜ ሓደ ሰብ ኣለኒ ነይሩ ኣብቲ ከምዚ ድሓን ዝኾኑ ማለት ሕጂ ዓስከር ስለዝኾነ ንፋስ ክወስድ ገለ ነጥፈታት ክገብር ይፍቀደሉ እዩ ኣብኡ ስለመርማሪ ዝነበረ ማለት ከይሃድሙን ስለዘይፍራሕ ሕጂ ንሶም መርማሪኦም ዝቀጥቅጦም ዝነበረ ኣብኡ ይነድቁ ገለ ነይሮም እምኒ የሰክሞ ነይሮም ገለ ብለኒ ማለት እዩ ሓደ ሰብ ሕጂ ቶም ተቅጥቅጦም ነበርካ ብመርመራ ኮይንካ ሰባት እምኒ እንዳሰከሙ ኣብኡ ክነድቁ ገለ መለ ከለዉ ማለት እዩ ቤት ማእሰርቲ ዝፍልፍል የለን ካብኡ ክመሃሩ ትፅበ ኢኻ ግን መሓር ትጅድሕሩን ኣብ ተመሊሱ ኮይኑ ክምለሱን ይኽእል እዩ ማለት ዓድና ዘሎ ስግልጥን ፍፁም ካብ ሰብኣውነት ዝወፀ እዩ እቲ ዘንተኸዘይት ምሃር ሕጂ ካብቲ ከምዚ ንክምሃር ምሃርን ምናልባት ተመሊሱ ሕለፍ ፈዲት እንዲ ንክረኣዮ ይኽእል እዩ ማለት ከምዚ ዓይነት ስግልጥርነት እዩ ኣጋጢሙና ዘሎ ማለት እዩ ስለዚ መሃሪ ኢሳቅ ጳውሎስ ማለት እዚ እቲ ቀንዲ መርማሪ ዝነበረ ብዙሕ ግዜ ብዛዕባ መርመራይ ብዛዕባ ዘጋጠመና ሃለዋት ከምፅካ ብዛዕባ እቲ ዝሓሰትክዎ ሕቶታት ክዛረብ ከለኹ ብዛዕባ እቲ ዝኸበደ መርማሪ ቦኸራ ካብ መጀመርያ ዳርጋ ክበሃል ብዝኽእል ክሳብ መወዳእታ ዝነበረ ቀንዲ መርማሪ ዝነበረ እዩ 10 ዓመት ተኣሲሩ ነይሩ 2016 እዩ ተኣሲሩ ሕጂ ዝሓለፈ ግዜ ወፂኡ ኣብ 10 ዓመቱ ማለት እዩ ካብ ማይ ስሩዋ ወፂኡ ጽቡቕ ምክንያቱ ከምቲ ክትብልዮ ፀናሕቲ ኣብ ቤት ማእሰርቲ እንከሎ ብዙሕ ናይ ምስማዕ ዕድላት
ዘይክረክብ ክእል እዩ ሕጂ ግን ወፂኡ ስለ ዘሎ ኣብ ደገ ስለ ዘሎ ተፈቲሑ ስለ ዘሎ መስትያት ቤትና ከዓ ኣብ ዩቲዩብ ጥራሕ ትሕፀር መደብ ስለ ዘይኮነት መዓልታዊ ኣብ ሳተላይት ኣብ ኤርትራ ኣብ ሙሉእ ኤርትራ ኣብ ቀርኒ ኣፍሪቃ እውን ስለ ትርአ ብዙሕ ሰብ እውን ከዓ ስለ ዝከታተለና ስለ ንፈልጥ ስለ ዝሰምዑና መሓሪ ጥራሕ ዘይኮነስ ካልኦት መርመርቲ እውን ሰምዑና ኣለዉ ካልኦት ዓመፅቲ ካልኦት ኣብ ስራሕ ዝተዋፈሩ ይሰምዑና ኣለዉ ንጹሃት ኤርትራውያን ከም ዝበዝሑ ማለት እዩ ኣብ ከተማታት ኣብ ገጠራት ኣብ ኩሉ ቦታ ኮይኖም ሳተላይት ቴሌቪዥን ይከታተሉና እዮም ዘለዉ ስለዚ እቲ ድምፂ ክሲ ንመሓሪ ጥራሕ ዘይኮነን ነቶም ካልኦት ብድሕሪኡ ዘለዉ ከምኡ ዝኣመሰሉ ሰባትን ነቲ ስርዓትን ነቲ ተጨቂኑ ዘሎ ህዝብን ብሓፈሻ ኣብ እዛኑ ዝኣቱ ድምፂ ስለ ዝኾነ ኣዝዩ ኣገዳሲ እዩ ካልእ ምስኡ ዝተኣሳሰር ዝገርመኒ ነገራት ኣሎ ገለገለ ሰባት ዕድል ሲኢኖም ኣብቲ ቤት ማእሰርቲ ዝተርፉ ኣለዉ ብሂወቶም ዝተርፉ ኣለዉ ገለ ሰባት ድምፂ ንክኾኑ ኣብ ዘይክእልሉ ቦታታት ዝርከቡ ኣለዉ ገለ ግን ኣብ ውሕስ ዝበሃል ቦታ ኣብ ምዕራባዊ ዓለም ዝበፅሑ ኣለዉ ብዛዕባ ኩነታት ህይወቶም ወይ ድማ ብሓፈሻ ኩነታት ዓዶም ግን ክዛረቡ ፈፂሞም ዘይደፍሩ ፈፂሞም ዘይቀርብዎ ሰባት ብዙሓት ንፈልጥ ኢና ኣብ ከባቢና ማለት እዩ ሕጂ ናብዚ ዓዲ መፅኦም ንክነብሩ ግን ዝጥቀምሉ ናይ ፖለቲካ ዕቁባ መውሃቢ ታሪኻት ከ ኣለዉ እዞም ታሪኻት እዚኦም እዞም ሕጂ ክትዕልልኒ ፀናሕኪ ገለ ክፋሎም እዞም ክፋላት እዞም ዕላላት እዚኦም ኩሉ ሰብ ይፈልጦም እዩ ማለት እዩ ኣብ ዕቁባ መውሃቢ ክፍሊ ምስ ኣተወሲ ብዙሕ ዛንታታት እዩ ዝዛረብ ኤርትራዊ ኣብዚ ዓዲ ንክነብር ወረቐት ንክወሃቦ ስራሕ ንክሰርሕ ሂወቱ ንክመርሕ ማለት እዩ ካብታ ክፍሊ ምስ ወፀ ግን ስለምንታይ እዩ ቁርብ ዓቕሉ ዝፀቦ ዘሎ ብዛዕባ ዝፈልጦ ነገር ምዝራብ ወይ በቃ ዳርጋ ምሕሳውሲ ባህሊ ኮይኑ ኣሎ ኖ ገለ ሰባት እውን ኖ ኣይተኣሰርናን እኮ ወላ ሓንቲ እኮ ይገበሩናን እኮ ንሕና እኮ በዓልና ኢና ወፂና እምበር ዝብሉ እውን ኣለዉ ዓይንኻ ዘንቁርኻ ማለት እዩ ሕጂ እንታይ መቸም ብዛዕባ እቶም ኣይተኣሰርናን ዝብሉ እኮ እንደፎም ማይ ፀሎት ንወስዶም ኢና ብዛዕባ ፎም ገሊኦም መስቅጡ ገሊኦም ከዓኒ ምስ ናይ ምዝራብ ዕድል ማለት ናይ ምዝራብ ዕድል ንመድረክ ናይ መውፅእ ኣጋጣሚ ክርከብ ከሉሲ ተዳሕፂፆም ተሸጊሮም ነቲ ናይ ማእሰርቲ ኣርእስቲ በቃ ተሸጊሮም ይሓልፍዎ ማለት እዩ ሕጂ ኣነ እሱ የስሐቀኒ ማለት እንድሕር ንኣብነት ሓፍቲ ኮይኖም ብዛዕባ ንምንታይ ፈጠራ ዝሱስ ኣይርዳእንን እዩ ብፍላይ እዚ ዓይነት ግፍዒ ኣብ ኤርትራ ዘሎ ኣብ ሂወትካ በፂሑ ተሞኪርካዮ ምሳሳ ዝነበሩ ሰባት ከምዚ ለሚን ዶ ኣብ ማይ ስርዋ ንኣብነሲ ለሚን ፃዕዳ ሽጉርትን ጎሕንሲ ልዕሊ መድሃኒት ኢኻ ትመፀና ትግዒስ ዋርድያ ድሕብካስ እዚኣ ጉዕባ ንቁፅሪ ክንዲዚ ብጫሳ ሃቦስን ጠልማት ተጎቢዩካሲ ንዋርድስ ኣንቲ ጉዕ ነቲ ቁፅሪ ክንዲዚ ዘሎ ሰብ ሓንቲ ጉዕ ንክህቦስ ትልሙኖ ትኽእል ኢኻ ማለት እና ስኖም ክትልምዶ ጫባ እዚኣ ገንት ትኽእል ኢኻ ፍረ ፃዕዳ ሽጉርቲ እንታይ መስለካ ፍረ ፃዕዳ ሽጉርቲ እዚኣ ባነ ቁፅሪ ክንዲዚ ሃቦ ገለ ክትብል ትኽእል ኢኻ ካታ ዘንፈብካ ሓንቲ ዓካ ፃዕዳ ሽጉርቲ ወይ ሓሊበት በፂሕካ መፅካ ወይ ገለ ማለት ክትመቕላ ማለት እዩ ሳካን ለሚን ሕጂ ብዙሕ እቲ መግብታት ስለዘይምችኣካ ለሚን ሲ በቃ ከይነገር ገለ ስሚነት ንሓንቲ ዓካር ፃዕዳ ሽጉርቲ ወይ ከዓ ንሓንቲ ለሚን ተማቂልካ ነቲ ግዜ ሓሪፍካ እዩ ሽዑ ኣብ ርሁብ ዓዲ በፂሕካ ከለኻስ ብዛዕባ ፈጠራዊ ዛንቲ ከምዚ መፅሓፍ ይትርጉመሉ ክዶ ከምዚ ዘንታ ፈጠራዊ መለገለ ክብል ሰብ ክሪኦ ከለኹ ማለት ብናይ ጥዕና ኩነታት እንዳተሓሳሰበኒ የስሐቀኒ ከላ እዩ ማለት ናብቲ ቦታ ዝወሰደካ ምክንያት ሓደስ እዚ ምክንያት ክኸውን ይኽእል እዩ ማለት ብዙ ምክንያት ተኣሲርና ነርና ምሽ ንብል ሽዑ መስተ ምክንያት ንሰርሓሉ ነፍሲ ድምፂ ወይ ሰነርቲ ናይቲ ዘሕለፍናዮ ሂወት ወይ ድምፂ ናይቶም ኣብኡ ዝገደፍናዮም ኣብኡ ዝገደፍናዮም ሰባት እስተንኹን ገለ ትብል ማለት እዩ ሕጂ ንሳቱን የጋጠም እዩ ስቁጡ ኣለዉ ንኣብነሲ
أمسي يعلن نيرو أفتي بيت معسرتي وقت نيرو مالس حلاو نيرو مالتي حجي ربع مسمتة وتلميذ أسرة زي حجوان أسرتي زنا بربات سرعت سلاز تزارعون تكيد بحريكم كنت نقول مال سلاز زي سلاز إذا أبتي تاخذ له عقص تتكلم زهو على شيء على بقالو كلوس بدنا يكون مالتي في حفشة يزارب زلقو أب ما يسروا بعد أبيتو بحليبة كم خمسة برس سلسة زارب بس انت لأن دحراي تنافنا كيزيو محتاج عقبة تتقيم أب قالوا شيء شنكي تتقيموا إلو مالتنا مالسي ناتكيش من يرم أسرات فلوتات أسرات كما بعلكستو يحبني رئيس هذا صاب أمسي نشنكي تتقيموا قال إلو مالت ردي كاني حجم أوكي أنا بزت في زرابير لهم جن إذا سبزي عن بيت معصر تخلقون سؤال أوروبا خوي في زمن رحمة لك شراسي ما طبعا بيت أصلهم بتي قبل اليوم زورة معصرتي كل سريحة وهم أما شاشي أمالو مالتي كنت أزلم كنت الخوض قمدلي كان تحفل الوقت راح تكون مالتي ما نسيت سكاكون هو اسم سابين كوتا كما يسكا يكون سخاف بأوروبا بكندا بأمريكا خيت بقى كي بقى سكا زفرح مخنات يقول كان بقول هم يخال خا يسكا ينسو هو كزراري كلكا فاميلي خا حمامي سلكا هو كب زيت دليو من قدي نخبيد مسجد كان يكاكو يسكا كوي حجه سكونكا من سرعات زلكا فرصه حلوغه كان تدكني يبركان سبت كزمدنا يو مالتي اوريدي كو بزي غبنكو كم غيركو اب مسجدل شبرنكو يتيكاي زون تتم خونو مالتي مالس نتفق سريع خاطر انا كنزل ايردان ني بزخونه جي سانتوي كولا كصنح كون او سكيت نسي كيدان عنتوي اب مرمرا مخنيات ناي بزح مالس إسناعتو ጉዳይ مثلا زيهم ብዙሓት ሰባት ህይወቶም ኣብ ቤት ማእሰርቲ ዝተበላሸው ህይወቶም ዝሰኣኑ ሰባት ኮይኑስ ንብዙሕ ህይወቱ ዝሰኣነ ሰብ ኣብ ሞርዎ ማለት ወይ ከዓ ሞቱ ብትክክል ዝፈልጡ እንተዘይተኸበሮ እኳሲ ናቱ ሞት ኣብ ዶክመንት ዘስፈረ ኣብዚ ጀርመን ኣሎ ንኣብነት ማለት እዩ ወንድምዮ ተክለዳኞም ሓኪምናትና እዩ ነይሩ ኣብስና ኣሎ ኣቤሎ ክብል ኣይክእልን ወይ ላቤሎ ክብል ኣይክእልን ሰባትስ ውሳኔ ኣይኮነን ማለት ተራ ሓረስታይ ነይረ ኣብ ኤርትራ ገለመለ ክብል ኣይክእልን ኣብ ማይ ስርዋ ሓኪም ነይረ ተገዲደ ክብል እዩ ማለት እዩ ማይ ስርዋ ዘለዉ ሰባት ግን ይጥን እሱ ማለት እዩ ክዛረብ ግን ኣይደልን ሕጂ እንታይ ዝሕሉ ዘሎ ማለት እዩ ናፍታናይ ውሕስ ኣብ ውሕስ ቦታ ኣዋናይ ምርካብካ ንስኻን ኣብ ውሕስ ቦታ ኮይንካ ድምፆም ክትከውን ኣይትኽእል ወይ ድምፆም ክትነግር ኣይትኽእል ወይ ክትጥውዮም ኣይትኽእል ይትወሰብ እኮ እንስሳውን ዝገብሮ እንተኮይኑ ኣብ ዓለም እንስሳ ኮይንካ እንዲኻ ትፍትኖ ግን ሰብ ጀካ ሰብ ካልእ ክገብሮ ኣይክእልን ሕጂ ሕሰቦ እቲ ናቶም ሞት እቲ ናቶም ብስዓት እቲ ናቶም ኣደር ንናትካ መውሃብ ዕቁባ ተጠቂምካ ስብስኻ ኣብ ሰላም ቦታ ትነብር ኣብ ሰላም ቦታ ኮይንካ ስኹም ብጮክ ትብል ኣይትኽእልን ሰብ ዲኻ ሰብ ዲኻ ያ anyway መልስ ያቶ ኮይና እዋ መልስኪ ኣጽቡቅ ጌርኪ ክሳብ ክንደዚ ምትእስሳር ዘለዎ ኮይኑ ኸማን ሓቂ ዘረባ ኣይተሰማዓንን ማለት ሰብ ብዛዕባ ታሪኹ ዝምንታይ ዘይዛረብ ዝብል ሕቶ ቅሪብያ ነይረ ግን ከዓ ሰባት ብናይ ሰብ በቶም እሶም ዝፈልጥዎም ዕቑባ ረኺቦም ክዛረቡ ዘይምኽኣሎም ኢልኪ ከም ኣብነት ዘቕረብክዮ ግን ብጣዕሚ ዘገርም እዩ ነዊሕ ፀኒሕና ኣለና መስለኒ ዳርጋ 4-10 ሰዓት እውን ብዛዕባ እዚ ጉዳይ ክትዕልል ትኽእል ኢኻ ክትንትኖ ክትዛረበሉ ትኽእል ኢኻ ኣይውድአን እዩ ነዊሕ እዩ ማለት ታሪክና ኮይኑ ክነብር زلالم كاب كمزي برحقون بأكل
كوفيلنا ونعللو جزي كهلو علو إلى حتى ثاني حاجة حتى كخلقو مهنات خمس لازبلت بأكل كتكون كلها زيارتي على لاتون أتبقى وصل زعمو كم خنجبر كم في التنينة أكرر جزي جها سامر ما تسلزله خطيفنا خمر رخب عدلانو أمود أتاجن كابتن أسفير كينزل خجت متات حنتي تعذبتي كم مزازمي كم مأسري جرنا كنا أربعة كن في التنينة الذي كبرات تخطاتلتي مستيات بيتنا يرجع لهم في الساعة مساي لومي على حد ساعات ثاني حلا بزح نجارات تناخفنا لنا كم تذكر سكوت علالات كم تذكر كازودا يكون بدخل تزي بالكايو مستناتكم جزي مستناتنا كنا خامالتين متاجن كم تستقصقوا بصفح ولا ملكوع خدمة كن في التنينة الذي نادي علال ويتعني حت كمسكنا كيدا لي نابتي قتمي كلمة مسكرنا تعذب تقطفنا ويوم عدلك بكيك أني اللي زكي مالسي كمتي زبالكايو نداكن كوالا لسا أرانا ما بتخص لسا أنا تينا لو معن تجيرنا يا مبر بدعبا ذر استي مكوتار قزي مصباي مخنيات مدلاي زلو أيكونن معالتاوي بدعبا زانتانا مالش بدعبا كحسبنا سلازين وقل بدعبا معالتاوي خنزارة بدعبا يلي إز حسب سلازي نزدات أم قريصنا لو معنتي كن جبرو سلفتخانس فرقتان أزي مستنكا كلهم تعزبت مساند صين حدا كأسلام بمبال مسدعة كده لسه نسيب لن يعني اللي ذاتي عقل تبت شلاي كند أمتي مدرا خند عراتي أيرا بأنطارو مقوتا خمس أبل وشاطئة جهنم معصا أفقبل أنس مريروني كتصورا يكالكم سب قليفو ولا سيطان يخون نأنا يتزبلني نابيا ينبركم